پاپا۔ اچھا، ایہہ چیز نویں آئی ہے۔ ہاں، ایہہ شنیل وچ ہاٹ پاٹ آئے نے اج کل۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بڑی ڈیمانڈ ہے، انگلینڈ وچ کھڑنے لوگ زیادہ۔ ایہہ کتنے نا سیٹ ہے؟ ایہہ سیٹ نی کاپیاں سب بنائیاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بے شمار، ایک چورس وی لبھی جاسن۔ گول ہی لبھی جاسن۔ گول ڈیزائن وی آئے نے۔ جیہڑے آخسو کلر سارے۔ ایہہ گلاس ہونے نے پھر۔ ایہہ کتنے نا سیٹ پئی جانا پورا؟ آخنے ایکریلک۔ ٹھیک ہے۔ اس نا بینیفٹ ہے نا، گلاس ٹوٹنا نہیں۔ ٹھیک ہے۔ مرضی سو یوز کرو۔ ہے نی؟ ہر سال سارے نا۔ زیادہ تر اتھے ہی زیادہ چلنے نے۔ ایہہ گل ہے۔ کوئی بھی ہے۔ ایکریلک وچ ہے۔ بھجنے نی وی ہے نی، اس نی گارنٹی ہے۔ کیا پرائس ہے اس نی؟ ایہہ صرف پاپا 1800 روپے نا۔ 1800 روپے نی؟ ایہہ ڈرائی فروٹ اساں کول ایہہ ورائٹی وی ہے۔ اچھا، بالکل۔ چینی نی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے، ایہہ نے۔ اس تو بعد ایہہ ورائٹی تکو۔ کیا؟ بٹے وی بہو نا تاں وی پیسی ہوسی۔ اچھا۔ اس نے اندر سب لوہے سسٹم لگے۔ اچھا، ایہہ لینٹر بنا ہوا تھا۔ ایہہ ساڑے مشہور شخصیت دھنپال نے، ہیں جی۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہیسو، اللہ تعالیٰ عزت ایمان ہیسو۔ تساں نا میزبان غلام سواس ہن علمی حاضر ہے جی، اج نویں ڈگری۔ ہاں جی، میں یوٹیوب فیملی آئی گئی جی، اس ٹائم بازار اپنے ڈڈیال تے کرنے کوئی گھراں نے کم، تے کوئی فون چاہینا سی نواں، ایہہ اساں عارضی طور گھندیا سی۔ تے میں سوچیا جیہڑا نا کوئی فون چنگا اچھا تے کھچے نا، تے او جیہڑا نا اساں فون گھننے آں انشاءاللہ بھائی دینے دکاناں پروں۔ اس تو بعد جیہڑا نا ہور جیہڑا گھراں نے کم انشاءاللہ او وی کرنے۔ تے اج جیہڑا نا ہفتہ وے، تے کل جمعہ سی تے بازار سی بند۔ تے گڈی وی واش کرانی ہے۔ گڈی جیہڑا نا کافی ٹائم ہوئی گیا نہیں دھوائی۔ باقی بازار بزی۔ ماڑی کوئی یوٹیوب فیملی سی، انہاں کوئی شادی نا آرڈر دتیا سی۔ انشاءاللہ اج جلنے آں، پچھنے آں، او وی آرڈر اتھے جیاں پہنچیا۔ اس تو بعد ساڑی کوئی یوٹیوب فیملی سی، انہاں آخیا سی کہ برتناں نی ویڈیو بناؤ اپنا، جیہڑے برتن ہے نے، ڈنر سیٹ آخی سکنے ہو، جیہڑے خراب نہ ہون، نہ مائیکرو ویو چ تے نہ جیہڑا نا اپنا ڈش واش وچ، تے او وی انشاءاللہ تکنے آں۔ اور تقریباً 45 پیس نہیں گئے، 75 پیس، 72 نے پیس نے آئی تھنک نے۔ انشاءاللہ او وی برتناں ریٹ پچھنے آں۔ تے پھر اگر انہاں کی انشاءاللہ پسند آئے تے پھر کارگو وی کرساں۔ تے آرڈر سمجھو پہلا لبھی گیا۔ تے انشاءاللہ، آئی ہوپ تساں ضرور سپورٹ کرسو ساڑے نویں کاروبار وچ۔ تے اس ٹائم آئی گیا بھٹی چوک وچ۔ تے ایہہ جیہڑا نا برتناں نی ویڈیو بنانی ہے، انہاں کی برتن چیک کرانے نا۔ انشاءاللہ پھر او شامی تکسن ویڈیو، تے انہاں کی اگر پسند ہے تو مکی واٹس ایپ دسن۔ تے انہاں ہے کہ اکثر بچے جیہڑا نا برتن جیہڑے بھانڈے نے، جیہڑا مہربانی، اکثر او آخنے کہ جیہڑا نا پلیٹاں بچے بھنی تنے، اور جسلے اساں دھونے آں، اسلے وی خراب ہوئی جانیاں، یا مائیکرو اساں سالن وغیرہ گرم کرنے آں، تے او پلیٹاں وی خراب ہوئی جانیاں۔ تے اس طرح کوئی چیک کرو کہ چنگی کوالٹی نی ہون، او ٹائم کڈن، اور دوئی گل ایہہ ہے کہ سستیاں ہون۔ تے اس ٹائم باقی بزی بازار۔ جی میں یوٹیوب فیملی مین بازار اندر موجود ہاں جی، انتہائی رش اور اس ٹائم پارکنگ ہے وی فل۔ اتھا لانے گڈی پارکنگ تے پھر کرنے آں کوئی شاپنگ تے نال کوئی گھراں نے کم۔ آئی گیا جی نرکلی بازار، باقی بزی بازار ہے۔ جی میں یوٹیوب فیملی موجود ہاں جی بازار، اے جیہڑا نا آزاد پلازہ نے شاپنگ سینٹر تے سیکنڈ فلور پر، باقی ون وے نیئر۔ ہاں جی میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی برتناں نی دکاناں پر۔ اس ٹائم ادھر ڈڈیال، اتھے جیہڑا نا ساڑی یوٹیوب فیملی فرمائش کرتی سی کہ کوئی برتن دسو، تے اج جیہڑا نا برتناں نی انشاءاللہ کوریج کرنے آں، تساں کی ریٹ وی دساں اور کافی اچھی کوالٹی نے وی برتن دساں۔ نیو خان کراکری جیہڑا نا شاپ ہے، اگر تساں اتھے وزٹ کرنا چاہنے تے موسٹ ویلکم، اچھو۔ تے انشاءاللہ اتھوں اج سیٹ اپ پتہ لانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خیریت، صحت کیسی ہے؟ اچھا، اس ٹائم اسے بندے فرمائش کرتی سی کہ برتن کچھ چیک کرو چنگے، جیہڑے اساں پانے دھواں وی خراب نہ ہون تے مائیکرو وچ رکھنا تے او وی نہ خراب ہون۔ ٹھیک ہے جناب، بالکل۔ ٹھیک ہے، دسنے آں سر۔ اکثر ہے نا کہ بچے بھانڈے ٹاکنے یا ٹہی پینے، بھجی جانی اے گل ہے، او وی اساں کول ہے برتن جیہڑے۔ انشاءاللہ تساں کی اچھے بھانڈے ڈبل گلیز ہی دسنا جیہڑے انشاءاللہ خراب نہ لگے۔ ٹھیک ہے جی۔ تساں مائیکرو ویو یوز کری سکنے ہو جی۔ ٹھیک۔ تساں ورائٹی دسنی ہے۔ چلو جی، ورائٹی چیک کرنے آں جی۔ جی، اے انہاں نی شاپ ہے، تے کس نے سوہنے سوہنے برتن تے ہاٹ پاٹ، چھریاں نے سیٹ، گلاس، ٹی سیٹ لگے ہوئے۔ اس تو بعد ڈنر سیٹ وی او اپر لگے ہوئے، جتنے چ 75 پیس اور 72 پیس وی آئی جانے۔ اور تکی سکنے ہر چیز نی ورائٹی، استریاں، تھرموس وغیرہ اور دیگر چیزاں، پلیٹاں وغیرہ، ڈنر سیٹ سوہنے سوہنے چیک کرو۔ تساں وی آنے سو بھائی مصطفیٰ اتھے اج کی آندا۔ تے کریال شیال میں آنا کیا بات ہے، سوہنے سوہنے کپ لگے ہوئے۔ اس تو بعد چمچے وغیرہ، ہرپون، نان سٹک ہانڈیاں، کیا بات ہے جی، چیک کرو۔ تے اگر تساں کی سنگل پلیٹ چاہینی ہووے، او وی ملی جاسی۔ آئی تھنک تولنے یا اس نا کیا ریٹ ہے، وی پچھنے آں۔ پھرنی سیٹ ہوئی گئے، گلاس اس طرح کہڑے ہوئی گئے۔ تے باقی جیہڑا اگر گلاس بچے پلیٹاں پٹاکن، او وی جیہڑا نا نہیں بھجنیاں تساں کی، او وی ملی جاسن۔ اج کل جیہڑا نا سیٹ اے ٹریا تکو نا، اے چیز پیس چیک کرو، سوہنے سوہنے ڈیزائن، اے پلیٹاں چیک کرو۔ اچھا جی، کیا چیک کراسو؟ اچھا جناب، ایک تے پلیٹاں نا۔ ٹھیک ہے۔ انہاں نا بینیفٹ ہے کہ تساں اے لوز مال، اٹس مین کہ تساں اپنی مرضی نے جتنے پیسز بنانا چاہنے ہو، سیٹ بنانا چاہنے ہو، یا اپنی مرضی نے کوئی سائز رکھنا چاہنے ہو۔ ٹھیک ہے۔ سارے ڈیزائن لگے ہوئے ہیں اس وچ، ڈونگا، بول، ڈش، یعنی ایوری تھنگ۔ ٹھیک۔ سیٹ بنانا چاہنے ہو، پورا سیٹ بھی لبھی جاسی۔ ٹھیک ہے۔ اپنی مرضی نے کوئی سائز چوز کرنے ہوئے، تو اپنی مرضی نے بھی تساں کی لبھی جاسن۔ ٹھیک ہے۔ اس تو بعد ساڑے کول پورے پورے سیٹ ہیں، جس طرح تساں ناں کیندا بھئی، اچھی کوالٹی ڈبل گلیز وچ۔ اچھا۔ اے چیزاں نے۔ اے مائیکرو ویو چ خراب شراب نہ ہون نا، ڈش واش وچ؟ محترم ڈبل گلیز ہے، تکو چینی سیٹ نی کاپیاں سب بنائی ہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بے شمار، اس وچ چورس بھی لبھی جاسن۔ گول ہی لبھی جاسن۔ گول ڈیزائن بھی ہیں نے۔ جیہڑے آکھو کلر سارے لبھی جاسن۔ کیا بات ہے۔ نال پرائس دسنے تے چلو اگلے بندے کی۔ انشاءاللہ مناسب ہوسی۔ چلو اگلے بندے کی پتہ لگی جائے۔ پرائسز، وپا اساں کول تقریباً 10,000 روپے تو ڈنر سٹارٹ ہونا۔ ٹھیک ہے۔ او کوالٹیز پر ہونا۔ 10,000 تو کرینا تے 18، 20 ہزار روپے تک اساں کول۔ 18، 20 ہزار تک نا۔ اے کنے پیس نا؟ اے اٹھ بندے نی سروس ہونی ہے۔ اٹھ بندے نے۔ 72 پیس ہونے نا، اٹھ بندے نی سروس ہونی ہے۔ ٹھیک ہے۔ جی، 72 پیس ہونے۔ تے چھ والا کون سسٹم رہیا؟ چھ والا اے ہونا کہ پھر انہاں تساں لوز وچ بنائی سکنے ہو۔ اچھا، انہیں بنائی سکنے ہو۔ چھ والا، اٹھ والا تے 12 والا۔ اے تساں پر ڈیپینڈ ہے کتنے پیسز تساں بنانے۔ باقی اے آلریڈی اٹھ پیس نا سیٹ بنیا ہونا۔ تے ہانڈیاں نا کیا سیٹ ہے جیہڑیاں؟ ساڑے کول اس طرح چینی نے سیٹ بھی۔ ہاں، چینی نے سیٹ بھی ہیں۔ کسٹمر کو اے کس طرح نا؟ ہونے نا شیشے نے چینی نا سیٹ۔ ٹی سیٹ دینے ہیں جی۔ اس ڈنر ود ٹی سیٹ، اے بھی اٹھ بندے نے سروس ہونی ہے، 72 پیس ہیں۔ ٹھیک ہے۔ تے اے بھی ڈفرنٹ پرائسز ہیں، 30,000 روپے تو شروع ہونے ساڑے کول۔ ٹھیک ہے۔ 40، 45 ہزار روپے تک۔ 40، 45 ہزار تک ہے جی۔ انہاں وچ ساڑے کول پھر جیز ٹی سیٹ بھی آئے نے۔ اچھا۔ اس پاسے جیہڑے لگے نے، اے جیز ٹی سیٹ ہے۔ اچھا، اے نا۔ ٹھیک ہے۔ اے پھر اساں کول 15,000 روپے تو سٹارٹ ہونے، 20 ہزار تک اے بھی۔ ٹھیک ہے جی۔ ساری رینج وچ۔ اس دے نال نال پھر اے ہاٹ پاٹ ہن۔ اچھا۔ ٹھیک ہے۔ پرائس دسو اس نی، کیا پرائس ہے؟ بڑی اچھی رینج ہے اور انگلینڈ بڑی اس نی ڈیلیوری جانی۔ ساڑے کول ہاٹ پاٹ 2,000 روپے تو کنی نا، تے تقریباً 5، 6 ہزار روپے تک فی ہاٹ پاٹ ساڑے کول اویلیبل ہے۔ ٹھیک ہے۔ یعنی ہر رینج، ہر کوالٹی تساں کی چیز لبھی جاسی۔ تے او دسو نا، جگ گلاس جیہڑے پلاسٹک نے یا بھجن ہی نا۔ بشیر دسو، شیشے یار، اے تے۔ اے چیز ہونی ہے۔ کیا بات ہے۔ اس وچ ایک اے ڈیزائن ہے۔ زبردست۔ اس تو بعد، اے جتنے مرضی پٹاکو بھجنے نہیں۔ ڈیزائن، نہ، نہ، اے بڑی ڈاڈھی چیز ہے، ٹوٹنے والی چیز نہیں ہے۔ ٹھیک ہے۔ اس وچ اے گلاس ہونے پھر۔ اے کتنے نا سیٹ پئی جانا پورا؟ آخنے ایکریلک۔ ٹھیک ہے۔ اس نا بینیفٹ اے نا گلاس ٹوٹنا نہیں۔ ٹھیک ہے۔ مرضی سو یوز کرو۔ نال کچ نا کچ ہی تے نال ہے جی۔ جی ہاں۔ پلاسٹک پتہ نہیں لگنا کچ ہے یا بالکل پتہ نہیں، کوئی فیل نہیں رہیا۔ اس وچ تقریباً سو کہ 1800، 2000 روپے نا سیٹ بنی جانا۔ اچھا۔ ایک جگ دا سکس گلاس۔ ٹھیک ہے جی۔ جی۔ تے انہاں چمچیاں نا کیا ریٹ ہے؟ اے چمچے برو 350، 400، 500، ڈفرنٹ پرائسز نے۔ پکوڑا جالی ہے، پوے نے، چمچا نے، ٹھیک ہے، سپیچولا نے، آئس کریم سکوپ لبسے، آلو پیلر لبسن، جیہڑی چیز آسو انشاءاللہ اویلیبل ہے۔ تے تویاں نا ریٹ سناؤ جی، نان سٹک اوون۔ توے بھی اویلیبل ساڑے کول، سنیکس کمپنی نے، ڈولفن نے، پریسٹیج نے۔ اے کتنے کتنے نے؟ توے بھی ساڑے کول 1500 تو سٹارٹ ہونے نے، 2000، 2500 تک اچھا توا لب سکسو۔ ٹھیک ہے۔ تے ہانڈی جیہڑی ہے؟ ہانڈی 1600 نان سٹک نا وزن کرانے۔ کوکر بھی آئی جانے جی۔ اے چیز آئی ہے، محترم، ڈرائی کاسٹ، انگلینڈ بڑی جانی نے۔ ٹھیک ہے۔ بینیفٹ ہے نا، انہاں نے ہینڈل نالے نے، کوئی ٹوٹنے شوٹنے نا کوئی خطرہ نہیں ہے۔ ٹھیک ہے۔ اے بھی ڈرائی کاسٹ سنیکس کمپنی نے۔ اے کتنے نا سیٹ ہے پورا؟ اے تقریباً تساں کی سر لبھی جاسی 14 تو 16 ہزار روپے نے درمیان۔ ٹھیک ہے، اگر ایک کوئی ہانڈی گھنے تو او کتنے نی پئی جاسی؟ سنگل بھی لبھی جاسی۔ کتنے نی؟ ظاہر ہے پھر چیک کرنا پیسی، 5، 6 ہزار نی پینی، 7 ہزار نی پینی، سائز بائی سائز۔ ٹھیک ہے۔ اسی طرح ساڑے کول کڑاہیاں نے نان سٹک دیاں، 40 سائز تو کنی، 36، 32، 30، یعنی سارے سائز لبسن۔ ٹھیک ہے۔ سنگل ہانڈی رکھسو، او بھی لبسی۔ اے گفٹ سیٹ آئے ہوئے ہیں ساڑے کول، جس وچ توا، کڑاہی، فرائی پین، سوس پین، ملک پین، یعنی ہنڈیاں، وتھ سپون سیٹ، سارا کچھ نال لبھسی۔ او کتنے نا پئی جانا سیٹ؟ او تقریباً او وی 18، 20 ہزار روپے تساں کی مناسب ریٹ وچ۔ ٹھیک ہے جی۔ ساڑے کول نان سٹک نے کوکر وی آئے ہوئے نے۔ کیا نان سٹک نا کوکر ہے۔ اے کتنے نا ہے؟ اے تساں کی لبھی جاسی صرف اور صرف 7500 روپے نا۔ کتنا سائز ہے؟ اے 9، 11 لیٹر۔ 9، 11 لیٹر۔ اس بعد سٹیل نے کوکر وی تساں کی لبھی جاسن، اے وی 6,500، 7,000 نی رینج وچ، جیڑی گڈ کوالٹی وچ ہے۔ ٹھیک ہے جی، زبردست۔ تے باقی اس پاسے وی ورائٹی لگی ہوئی، ادھر وی لگے ہوئے نے۔ اچھا، اے کتنے نا سپون سیٹ؟ سپوناں نے سیٹ آئے ہوئے نے اج کل۔ انہاں نی کیا کوالٹی ہے؟ ڈیزائن ہے۔ اے وی سارے لیزر پرنٹ وچ نے۔ ٹھیک ہے۔ کوالٹی وائز چیز ہے انشاءاللہ۔ اے زنگ شنگ نہ پوے، رنگ شنگ نہ خراب ہوئے۔ گارنٹی دیسن تو کون؟ ٹھیک ہے جی۔ لیزر پرنٹ کوالٹی اور بھی ہے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ اے کتنے نا پئی جانا اے؟ اے تقریباً سر 6,500، 7,000 روپے نا 12 بندے والا۔ 12 بندے والا ہے۔ 53 پیس ہونے، وتھ سٹینڈ تساں کی لبھسی۔ ٹھیک ہے جی۔ اس تو بعد ٹی سیٹ دی ورائٹی اے وی ہے نا سر۔ ٹھیک ہے، اے کتنے نا پینا پیا سیٹ؟ ٹھیک ہے، اے یعنی ود آؤٹ پرچ کپ ہونے، اے پرچ ہونے۔ اس طرح کپ کیٹل وتھ سٹینڈ۔ ٹھیک ہے۔ تے اے وی تقریباً سر کوئی 14,000 روپے تو سٹارٹ ہونے۔ ٹھیک ہے کیا؟ جی ہاں، 17، 18 ہزار روپے تک ہر قسم نی رینج ہے ساڑے کول۔ مسالے نے ڈبے نے، چینی نے ساڑے کول، سوپ سیٹ لبھی جاسی۔ ٹھیک۔ فرائی پین ساڑے کول مکمل ورائٹی نے پے نے۔ ٹھیک ہے، مسالہ باکس ڈبے لبھی جاسن۔ اس تو بعد گھٹ پرائس وچ تساں کی لبھی جاسن ہاٹ پاٹ۔ اے کتنے لبھی سن؟ 2500، 3000، 2000، اس طرح نے۔ ٹھیک ہے کیا؟ جی، اے تھری پیس ہاٹ پاٹ وی لگے نے۔ اچھا۔ تھری پیس ہاٹ وی لبھی جاسن سارے ڈیزائن وچ۔ ٹھیک ہے۔ اس طرح نال پھر میٹل فنش نا مال ہے۔ ٹھیک ہے کیا؟ ساڑے کول ہانڈیاں وی نے، کڑاہیاں نے۔ اے دیگچیاں نے کیا ریٹ ہے؟ انہاں کرے بڑے۔ اے سٹیل ہے پراپر؟ اے میٹل فنش۔ میٹل فنش ہے نا۔ جی ہاں۔ تے سٹیل نی جیڑی ہانڈی ہونی ہے؟ سٹیل نی ہانڈیاں وی لبھی جاسن، لیکن میٹل فنش نے، خراب نہیں ہونی۔ ٹھیک ہے، انہاں نے کیا کوئی حساب کتاب کس طرح ہے؟ 15,000 نا سیٹ لبھی جانا، 18,000 نا، اس تو بڑے سیٹ وی لبھی۔ مطلب کہ ترے سیٹ کتنے نے؟ کیڑا؟ اے جے اک، دو، ترے، چار، پنج جیڑے۔ اے تقریباً لبھی جانا 15,000 نا پورا سیٹ۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ تے کلی ہانڈی چاہینی ہوئے سنگل؟ کلیاں وی لبھی جاسن، سیٹ آسو سیٹ لبھی جاسی، او تساں پر ڈیپینڈ ہے، جس طرح سو لبھی جاسی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ زبردست ہے جی۔ اچھا، انہاں نا کیا ریٹ ہے؟ انہاں نے کیا نا؟ کسٹرڈ سیٹ ہے نا گینڈے وچ۔ اے گینڈے وچ نا؟ ہاں۔ ٹھیک ہے۔ اس وچ ساڑے کول شیشے نے کسٹرڈ سیٹ وی اندر لگے نے۔ ٹھیک۔ جانے او وی وزٹ کری کنو۔ اس وچ تساں کی ورائٹی انشاءاللہ۔ انہاں مشیناں نا کیا ریٹ ہے؟ قیمے والیاں؟ قیمے والی مشیناں نے۔ اس نی قیمت ہے 3500 روپیہ۔ لوہے نی بندے نے؟ جی ہاں، اے لوہے نی ہے۔ ساڑے کول الیکٹرک وی ہے نا۔ ٹھیک ہے کیا؟ الیکٹرک سامان مکمل رینج وچ ہے۔ اے نیچے اے کیا نے؟ اے محترم پلیٹاں آئیاں نے اج کل۔ اچھا، اے کس طرح پلیٹاں نے؟ اے نویں چیز آئی ہے، لکڑی وچ نے۔ واہ جی واہ۔ اس وچ ترے سائز ہونے نے۔ اے تھلے روٹیاں والا؟ جی ہاں۔ اے اچھا، نیچے جیڑا روٹیاں والا۔ اے کتنے نا ہے؟ ترے سائز ہونے۔ اے ترے سائز 3500 روپے نا سیٹ ہے۔ 3500 ہے نی؟ جی ہاں۔ اے ویلڈ نا؟ اے ہاٹ پاٹ آئے نے۔ اچھا، شنی نالے نی؟ بشیر ایک پیس۔ اے وی چیک کرو، اے وی ڈیزائن نواں۔ چیز ہے پاپا۔ اچھا، اے چیز نویں آئی ہے۔ ہاں، اے شنیل وچ ہاٹ پاٹ آئے نے اج کل۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بڑی ڈیمانڈ ہے، انگلینڈ میں کھانے لوگ زیادہ۔ اے کتنے نا سیٹ ہے؟ اس وچ صرف 3500 روپے نا پر پیس لبسی۔ ٹھیک ہے کیا؟ جی، کوالٹی وائز ایک کلر سی، پنج چھ کلر ہے۔ ٹھیک ہے کیا، زبردست۔ ہاں جی میری یوٹیوب فیملی، اگر تساں کی پلاسٹک نیاں بالٹیاں، ٹوکریاں چاہیے ہون، او وی اتھے اویلیبل ہیں۔ تساں کی او وی چیک کرانے آں، وائپر، ماپ، او وی تساں کی پرائس دسی تے آں۔ اے تاں کوئی نہ کوئی بالٹیاں بڑیاں پیاں، آٹے نی ڈرمیاں وی اے لوگ بنانے نا، تے انہاں چ آٹا وی پانے، کیاں کہ جسلے میں انگلینڈ گیا سا نا، اولے جیڑا نا اے وی استعمال ہونے سے، انہاں چ آٹا پانے سے۔ اے اگلا بھرا ماڑا، انہاں چ آٹا وی پئی جانا نا۔ ہاں، اے آٹا شاٹا بنے۔ ٹھیک ہے جی۔ سائز سارے لبھی جاسن۔ اچھا، اے سائز لبھی جاسن تے اے کیا ریٹ ہے؟ اے کپڑے ٹوکری نا کیا ریٹ ہے؟ اے کپڑے ٹوکری ہے تقریباً 1200 روپے نی۔ 1200 نی ہے نی؟ اس تو اچھی کوالٹی 1500 روپے نی ہے۔ 1500 نی۔ ٹھیک ہے، اے برتن ٹوکری نے، اس پیاز ٹوکری لبھی جاسی، اے ٹب بالٹی سیٹ ہے، اج کل داجے چ وی پتہ پورا سیٹ کنے نا۔ کتنے نا ہے؟ اے تساں کی لبھی صرف 3500 روپے نا پورا سیٹ۔ جی۔ تے اے کتنے لبھی سی؟ اے سیٹ کتنے لبھی سی؟ اے دا اے؟ اے لا، اے ٹو پیس 3000 روپے نا، دو چیزاں۔ اے سپنر ماپ آیا وا اج کل۔ ٹھیک ہے۔ بڑی ٹاپ کوالٹی نا۔ تے اس نے ایک سپیئر نال ماپ لبھی جاسی۔ کتنے نا ہے؟ اے صرف اور صرف تساں کی 3000 روپے نا لبسی۔ ٹھیک ہے۔ نال وچ بالٹی وی ہوسی۔ لوہے نی کرسی نا کیا ریٹ ہے جو؟ پیڑیاں وی ہیں ساڑے کول، اچھی پیڑی 15، 1800 روپے نی، اچھی سٹیل نی پیڑی تساں کی لبھی جاسی۔ ٹھیک ہے کیا؟ ٹھیک ہے۔ اس بعد ساڑے کول ماپ وائپر نی مکمل رینج ہے۔ ٹھیک ہے، کولراں کیا ریٹ ہے، نکیاں کولراں نا؟ ڈفرنٹ پرائس وچ نے محترم۔ کولر وی 1500 روپے تو شروع ہونا، 2000، 2500، 3000، 3500۔ ٹھیک، او لیٹراں ڈیپینڈ کرنا جی۔ او لیٹر پر۔ چنگیراں وغیرہ لبھی جاسن جی۔ چنگیراں، چنگیراں وی۔ چنگیراں جیڑا نا پاکستان سوں بڑیاں جانیاں، کافی بھین بھرا سارے پسند کرنے ہیں جی۔ جی۔ چنگیر کتنے نی پئی جانی؟ جی؟ چنگیر کتنے نی پئی جانی اک؟ یہ تقریباً 150، 200 نی، اتنے نہیں مہنگی۔ ٹھیک ہے کیا؟ جی ہاں۔ تے اکثر بندے جیہڑا نا کماں واسطے جانا یا کولر چاہینا ہووے نکا، او وی لبھی جاسی۔ چیک کرو نا، کیا بات ہے۔ کتنا پانی پینا، کتنا لیٹر ہے؟ یہ کدرے بندہ 4.5۔ جانا ہووے سفر ہے، یہ گل ہے۔ تساں یہ خرید سکنے ہو۔ اگر تساں ٹرپ کرنا ہووے۔ صرف محترم 2000 روپے نا ہے۔ 2000 نا ہے جی، پانی ٹھنڈا رہسی۔ ٹھنڈا پانی جناب۔ ٹھیک ہے، اس ٹرپ کرنا ہووے تے اساں کی جناب لبھی جاسی۔ اچھا جی، مہماناں واسطے ڈرائی فروٹ جیہڑا رکھی سکنے ہو، ٹرے وغیرہ لبھی جاسی، چیک کرو نا۔ اسی ڈفرنٹ ڈفرنٹ ڈرائی فروٹ بیچ سکنے ہو۔ پتہ نہیں نا، موسم بھی ہے ڈرائی فروٹ ہے نا۔ موسم ہی آئی گیا، بالکل۔ انگلینڈ تک کہنے کہ 24 گھنٹے سمجھو ہے نہیں، ہر سال سارے نا۔ زیادہ تر اتھے ہی زیادہ چلنے ہیں۔ یہ گل ہے۔ اور اکریلک وچ ہیں۔ بھجنے نہیں بھی، اس نی گارنٹی ہے۔ کیا پرائس ہے اس نی؟ یہ صرف 1800 روپے نا۔ 1800 روپے نی؟ ڈرائی فروٹ وچ ساں کول یہ ورائٹی بھی ہے۔ اچھا، بالکل۔ چینی نی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے، یہ نے۔ اس تو بعد اے ورائٹی تکو۔ کیا بات ہے جی۔ یہ گے ورائٹی ہے، کلر سارے اس وچ لبھی جائے۔ اے پرائس سننے، کیا پرائس ہے؟ صرف اور صرف 3000 روپے نا محترم۔ خالی ایک اے پیس؟ جی، ایک پیس۔ او جڑا نکا سی نا، او 1800 روپے نا۔ او 1800 نا۔ اے پتے؟ اے پتے بھی بس کوئی میٹھی، کوئی ڈش واسطے، سویٹ ڈش واسطے۔ ٹھیک، ٹھیک ہے کیا؟ اے تکو جی، آئس کریم سیٹ آیا نے۔ کیا بات ہے جی، آئس کریم سیٹ آئی گیا جی۔ ہاں جی، ود سرونگ ڈش۔ کتنے نا ہے؟ یہ صرف اور صرف محترم تساں کی لبھی جاسی 4500 روپے نا۔ 4500 نا جی۔ ڈسکاؤنٹ وغیرہ لبسی انشاءاللہ، بے فکر جو۔ ڈسکاؤنٹ لبسی انشاءاللہ۔ تے اے پلاسٹک ٹکڑیاں کیا فروٹ شروٹ رہنیاں؟ یہ فروٹ شروٹ رکھنے ہیں۔ زبردست بھرا ماڑا، نہ بھجے تے نہ۔ ہاں جی۔ ٹھیک ہے گیا۔ اچھا، اے کہنے اے؟ یہ بھی ڈرائی فروٹ وغیرہ واسطے ہے۔ ساڑے کول شیشے نے تکو، بول شول نے مکمل ورائٹی تساں کی لبسی۔ تے چاپر کرنے والی مشین کتنے نی ہے؟ چاپر کرنے والی مشیناں بھی آئیاں نے۔ ہتھ والیاں؟ جی محترم، اے تکو۔ اے بھی ہے۔ اے آئی نے، کوئی پیاز، تھوم وغیرہ چاپ شاپ کرنے۔ اے کتنے نی ہے؟ یہ صرف اور صرف 1800 روپے۔ ہن سادی چیک کراؤ۔ اس تو بعد یہ کہ اج کل نویں ٹری نے رسی والی۔ اس وچ نکا بڑا دو حصے لبھی جانے۔ پرائس؟ یہ صرف اور صرف 1200 روپے نا۔ ہن او مشین چیک کرو، او کتنے نی ہے، او جڑیاں؟ او بھی ہے۔ یہ اتھی رہندی ہوئی، اے لی، ہاں۔ یہ بھی چاپر ہے۔ یہ کتنے نا ہے؟ یہ صرف اور صرف محترم 1000 روپے نی، سٹیل نی، پلاسٹک نی گھنسو 500 روپے نی۔ ٹھیک ہے کیا، یہ ٹھیک ہے۔ جی، اس تو بعد الیکٹرک کی چیز ساڑے کول چاپر، اچھا۔ مسالے لینے، اس تو بعد جوسر مشیناں لبھی جاسن، اے مسالے مشین ہے۔ ٹھیک ہے۔ اے کمرشل مشین ہے، اس نی فل گارنٹی دیساں، 5 سال نال گارنٹی دیساں۔ اور اس وچ اگر تساں بٹے بھی باؤ نا تاں بھی پیسی ہوسی۔ اچھا۔ اس نے اندر سب لوہے سسٹم لگے۔ اچھا۔ یہ لینٹر بنا ہوا تھا گھر ہی سمجھو ہے جی۔ میں آنا جی، لینٹر واسطے مشین کی ضرورت ہی نہیں۔ اے عرصہ لگی سی۔ ٹھیک ہے، یہ کتنے نی ہے؟ یہ صرف اور صرف 9500 روپے نی ہے۔ 9500 نی ہے جی۔ بڑی ٹاپ کلاس چیز ہے سر۔ ٹھیک ہے یار، زبردست۔ ایئر فرائر نے ساڑے کول۔ ٹھیک ہے۔ ٹوسٹر نے، ایئر فرائر تساں کی 18000 روپے نا، ٹوسٹر تساں کی 4500، نیکسٹ کمپنی نا۔ ٹھیک ہے۔ قیمے والی مشیناں نے، استریاں نے، پانی والی بھی ہے، اس تو بعد دوئی، اے مشین استری کسا پانی والی؟ پانی استری، چنگی استری محترم 6500 روپے نی ہے۔ 6500 نیکسٹ کمپنی نی۔ تے دوئی؟ تے پیناسونک نی ساڑے کول دو کوالٹیاں نے، ایک ہے 3000 نی، ایک ہے 4000 نی۔ جیڑی 4000 نی، او 5 سال گارنٹی دیساں اس نی۔ ٹھیک ہے کیا، ٹھیک ہے کیا۔ کوالٹی والا مال ہے انشاءاللہ۔ تھرموس بھی ہے نے ساڑے کول، سارے سٹیل نے، ٹھیک ہے۔ شیشے نے۔ ایک اور چیز چیک کراؤ نا، جے اگر مکمل ورائٹی۔ اج کل مگے بڑے چلنے جی۔ ٹھیک ہے کیا۔ ٹھیک ہے، مگے نی مکمل ورائٹی ساڑے کول، مٹی نے مگے، چینی نے مگے، بون نے مگے آنے، پنچ کپ آنے۔ کتنے نا پئی جانا؟ یہ ڈفرنٹ ڈفرنٹ پرائسز نے۔ چھوٹے مگ جڑا او 6 پیس 2000 روپے نے، بڑے پھر 2400، 2500 اس رینج وچ ہیں۔ ٹھیک ہے جی۔ گلاس نی مکمل ورائٹی ہے ساڑے کول، شیشے نی۔ ٹھیک ہے کیا۔ ٹھیک ہے۔ زبردست۔ یہ کیا چیزاں نے؟ یہ بھی گلاس ہیں نے محترم۔ اچھا، اچھا۔ ہاں جی، گولڈن گلاس اس کا، یہ بھی بھجنا نہیں ہے۔ اچھا، اچھا۔ ہاں، یہ بھی ٹائپ ہویا نا، بھجنے نی گارنٹی۔ ٹھیک ہے۔ یہ بوتل وغیرہ ہے نی، پانی آلی؟ بوتلاں مکمل رینج وچ ہیں ساڑے کول ڈیزائن۔ ٹھیک ہے کیا۔ 100 روپے نی بوتل نے، 200، 250، 500، 400۔ ٹھیک ہے کیا۔ زبردست۔ اچھا جی، تساں کی ایک اور چیز چیک کرانے آں۔ اکثر جڑے آخی سکنے بچے، انہاں واسطے رنگ برنگی پلیٹاں، ہر بندے نی اپنی چوائس ہونی ہے، یہ گل ہے۔ یہ گل۔ تے او پلیٹاں کوئی دسو نا، کوئی ڈفرنٹ ڈفرنٹ، چلو بندہ کری کنے۔ بچیاں واسطے؟ بچیاں واسطے گلاس ہی گئے۔ اے گلاس تکو نا جی۔ تکو نا کیا۔ ہاں، اے گلاس ہے۔ باربی والا ہوئی گیا۔ بالکل، یہ چیز لونے سا۔ ہوئی گیا، اے بین 10 والا ہوئی گیا، ساری رینج ہے۔ ٹھیک ہے یار۔ اے نکے، اس تو بھی نکے گلاس تھے نے بچیاں واسطے۔ زبردست، اے بچیاں واسطے۔ اے کتنے نے؟ اے لے؟ سستے نے، کوئی 150، کوئی 200۔ اچھا۔ انہاں اتنی پرائس کون۔ اچھا، اے میں چلو سوچیا دسیا اپنی یوٹیوب فیملی کی۔ ہاں، انشاءاللہ۔ تے پلاسٹک نے لبھی سن۔ جی۔ لنگڑیاں نے؟ اے نویں چیز آئی، اس کے آخنے ماربل لنگڑی، یعنی بھجنے نی بھی گارنٹی۔ اے یو کے پو جانا، اس نا ویٹ بھی کوئی نہیں۔ گینڈا ایک قسم ہے جی، پر بھجنا نہیں۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ اور اس کے علاوہ ساڑے کول سٹیل نی بھی ہے نے۔ او ابو پہاڑی جانی۔ ہاں جی، کوئی بندے نے سٹیل نی ہے۔ یہ 2500 لبھی جانی۔ یہ 1500 روپے نے صرف۔ یہ ٹھیک ہے، زبردست ہے۔ گاہک ہے۔ ایہہ گل ہے۔ ایہہ لبڑو جی لالا۔ جی ہاں۔ تے باقی کباب بھی آئی گئے نے گرم گرم۔ یہ سیٹ کتنے نا اے لا؟ یہ کیا ہے؟ یہ محترم شوگر پاٹ ہے۔ اچھا، شوگر پاٹ۔ جی۔ یہ ہے بھی 22 کیرٹ نا، بڑی زبردست چیز ہے۔ کتنے نا؟ یہ صرف اور صرف 3800، 3800۔ حالی جناب بھائی یار بیچی رہے برگر، سموسے تے کباب۔ کس طرح؟ آواز مارو، پتہ لگا۔ سموسے، کباب، گرم چنیاں۔ کیا بات ہے۔ کچن سموسے، تازی سبزی۔ ٹھیک ہے جی بھرا ماڑا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، الحمدللہ شاپ نا سارا وزٹ کرتا ہوا، ساریاں چیزاں دسیاں، اگر کوئی نہ دسی سکیا تاں معذرت، تساں کیمرے ویڈیو تکسو تاں میکی سرکم بنائی بھیجسو تے انشاءاللہ باقاعدہ اس نا پورا ریویو دتا جاسی اور پرائس وی دسی جاسی۔ جتنی اساں چیز دسی اس نی پرائس وی دسی ہے۔ اور کوئی بندہ کوئی آرڈر کرنا چاہنا انہاں نے تھرو کارگو وی کری سکنا، کارگو کری سکنے ہو؟ جی، کارگو بھی اس نے ہے 6 ڈیز ڈیلیوری ڈور ٹو ڈور، انشاءاللہ۔ سو کہ بی کیئرفل سے سامان لگ۔ 6 دن اندر جیہڑا آنے کارگو پجی، تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ اگر تساں رابطہ نمبر دیو واٹس ایپ۔ جی ٹھیک ہے، ساڑا رابطہ نمبر ہے جی 03479163435، نیو خان کراکری، ڈڈیال، آزاد کشمیر، آزاد شاپنگ سینٹر وچ نیئر ون وے، اتھا ساڑے نال ہی دکان ہے اپر۔ بالکل۔ تساں جیہڑا نا واٹس ایپ رابطہ کری سکنے ہو، تساں کوئی چیز چاہینی ہووے تے تساں انہاں کی دسو، اس کی باقاعدہ دسی دسن۔ تے اگر کارگو انہاں تھرو کرانے تساں کرائی سکنے ہو، اگر ماڑے تھرو کراؤ تے ماڑے وی کرائی سکنے ہو۔ تے کوئی وی چیز چاہینی ہووے تے اتھے ہر چیز لبھی جاسی، چاہے بڑا دیگچا ہووے چاہے نکا، ہر چیز لبھی جاسی، اویلیبل ہے، کافی اچھی کوالٹی ہے۔ تے اسپیشل ڈسکاؤنٹ وی دیسن، ٹھیک ہے؟ انشاءاللہ ضرور۔ ڈسکاؤنٹ وی دینا ہے کہ پورے بازار وچ اگر کوئی یوٹیوب فیملی پھرے نا تے اسی ریٹ زیادہ لبھے، اتھوں گھٹ لبھے، ایہہ گل ہے۔ اگلا بندہ ایہہ نہ آکھے کہ جی میں کس لوٹی دا۔ ایہہ گل ہے۔ بالکل۔ کیاں، ساڑے بندے جیہڑا نا اعتبار کرنے، ایہہ گل ہے۔ آخنے چلو جی اس شاپا جلاں، ویڈیو تکی ہے تے اچھا ریٹ لاسن۔ تے اگر تساں آکھسو ریٹ، او وی اپسیٹ کیتا جاسی، ایہہ گل ہے۔ بالکل۔ تساں جیہڑا ریٹ آکھسو او وی تساں انشاءاللہ ملسی۔ تے اکثر بندے آخنے کہ اک مارکیٹا جانے تے او آخنے جی دوا مہنگا دینا، اے جلاں سستا دینا، ایہہ گل ہے۔ تے باقی اعتبار نی گل ہونی ہے۔ تے تساں وزٹ کری سکنے ہو، انشاءاللہ کافی اچھا ریٹ لبسی۔ جزاک اللہ۔ اچھا جی، اے رابطہ نمبر نے، تساں جیہڑا ڈائریکٹ رابطہ کری سکنے ہو، واٹس ایپ نا نمبر ہے، تساں سکرین پہ شو ہوئی رہیا سی، اے رابطہ کری سکنے ہو۔ باقی لوکیشن تکی سکنے، شاپ نمبر 9، آزاد شاپنگ سینٹر، نیو خان کراکری سٹور۔ کیا بات ہے جی۔ محترم پھر لکھو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، جیسے پتہ ہے کہ میلاد نی آمدن آمدن، ماشاءاللہ اس ٹائم گھر وچ جیہڑا نا جھنڈے لائے جھنڈے۔ تے کیا ہدیہ کیا پیا نے؟ یہ جھنڈا 500 روپے نا۔ اے 500 روپے نا۔ اس تو علاوہ اے کتنے نا؟ 350۔ کیا بات ہے نی۔ خانہ کعبہ دو دیو مدینے والے پے، دوئے پے ہونا۔ اس طرح اے پیا۔ یہ بڑا ہی ہے۔ ٹھیک ہے، نکا کونی نے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ اے دینے، اے دے۔ کیا لیا؟ اے تو کتنے نا؟ ہاں، دو ہی ہے چیزیں سیم۔ باقی مسواک مارو سنت رسول۔ تھوڑی اچی بات اور اچی بات۔ اے ساڑے مشہور شخصیت دھرمپال نی، ہیں نی؟ ہاں، کیا بات ہے نی۔ دو جھنڈے بھی ہوئی گئے تے نال دو سٹکاں ہوئی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، دو جھنڈے چاہیے، اس تو بعد جیہڑا نا انشاءاللہ ہن جلدی گھر لانے آں تے گھراں نے کم کرنے نا، او وی کرنے آں تے پھر جیہڑا گڈی بعد واش کراساں، جسلے ویلے ساں تے۔ اس ٹائم تک ہن میلاد نے جھنڈے ماشاءاللہ آئی گئے، لائٹنگ ہوئی گئی ہے ڈڈیالے وچ۔ انشاءاللہ اسپیشل ٹائم کڈی تے انشاءاللہ راتی نی ویڈیو بناساں، لائٹنگ وغیرہ دساں انشاءاللہ۔ او وی کافی خوبصورت سا ڈڈیالے اندر کرنے لائٹنگ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، اے سی آج نا ولاگ، باقی ہے کہ بھرو کول کوئی سبزی گھننے واسطے تے مٹھی مٹھی دھپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ تے سبزی گھننے آں تے نال ہی فروٹ وی ہوئی گیا، آڑو وی ہوئی گئے، تے ہور کیا، سیب تے ہور کیا، گوبھی وی ہوئی گئی۔ تے اللہ تعالیٰ تساں لمبی زندگی دین، سلامت رکھن تے سر جو جا تے اپنی دعائیں رکھے تے اپنا وی رکھے۔ ایک نویں ملساں، اللہ حافظ، فی امان اللہ۔